اساں خوش آمدڑوں، خان دی گاݙی آ ڳئی، وݙی گاݙی، پھل سٹیندے پیوں، گودا ہا ہا، گودا ہا، پھل سٹیندے کھڑوں۔ گودا ساݙا مخلص کائنی۔ چاچا جی، 8 فروری کوں الیکشن تھیندے پئے، ووٹ کیکوں ݙیندے پئے؟ اویس لغاری۔ کیوں؟ بس ساݙا سردار ہے۔ سردار دی کوئی وجہ تاں ہوندی ہے۔ اچھا، شریف آدمی ہے، سردار ہے، خاندانی ہے، فاروق خان دا پتر ہے، صدر دا پتر ہے۔ اے محمد خان خاندانی کائنی؟ ہے تاں او وی ساݙا سردار ہے۔ اچھا۔ مطلب ہے نواز شریف کوں ووٹ ݙیسو؟ مطلب اساں اپݨے سردار کوں ݙیسوں، ساݙا کوئی اچھا، پارٹی تاں او ہے نا۔ پارٹی دا پچھدا۔ جیڑھی پارٹی ݙیسی اساں سردار کوں ݙیسوں۔ اے تے کوئی ڳالھ نہ تھئی نا۔ ڳالھ ہے یار۔ ݙیکھو، میری ڳالھ سݨو چاچا، سیاݨا بندہ او ہوندے، جیڑھا بندہ تساں کنے ووٹ گھنݨ آندا، اوندے کنے پچھدے، بھئی تیݙا نظریہ کیا ہے؟ تساں میݙے واسطے کیا؟ سݨ تے میری ڳالھ سݨ۔ ساݙا سردار ہے۔ چاچا، میری سردار والی ڳالھ چھوڑو۔ چاچا، ڳالھ سݨ، سردار۔ چاچا، ڳالھ ہے، ایݙے ڳالھ سݨ۔ اچھا بھئی، ݙیکھو، میں سردار کوں ووٹ ݙیساں، سردار کنے نظریہ نہیں پچھݨا، تیݙا نظریہ کیا ہے، توں میݙے واسطے کیا کریسیں، بھئی میݙے واسطے تیں 75 سالیں وچ کیا کیتے؟ 75 سالیں وچ اگر میں تیکوں چوٹی زرین، فورٹ منرو، جنوبی پنجاب دا اگر میں چکر لواواں نا، شرم آ ویندی ہے۔ کوئی بندہ کوئی اے نہیں پچھدا بھئی توں میݙے واسطے کیا کریسیں، توں